نه ويندم ڪاڏي به تي تنهنجي مٿان ۽ تنهنجن جي مٿان مڱ ويهي ڏريندم. اڙي يار توکي خبر ئي ناهي استاد توکي خبر ئي ناهي اڙي تون منهنجي ته ٻڌ نه منهنجي گهر واري ايڏي ته بابا سٺي آ ايڏي ته سٺي آ جنهن جي ڪا مان ڳالهه ڇا ڪري توکي ٻڌايان ماشاء الله جيڪو آ سو هٿن ۾ ته ايڏي ابي شيري مزا اٿس آئيگا نا بڙو. جيڪو پچائيندي آ نه الٽيون ڪري ڪڍندو آهيان. بهرحال يار بس يقين ڪر منهنجي خواهش اها آهي ته مان جيڪو آ سو بس زندگيء کي جيڪو آ باقاعده انجواء ڪيان ۽ انجواء ڪرڻ لاء توکي خبر آ ته جيڪو آ سو مان جڏهن اڪيلو هوندو آهيان نه پوء انجواء ڪندو آهيان باقي جيستائين اها هوندي آهي ته بس جيڪو آهي خبر ته توکي پاڻ کي بهرحال هاڻي ڪم جي ڳالهه ٻڌايانء استاد مان نه پنهنجي گهرواريء لاء لک روپيو رکيو آهي. ابي مزا آئيگا نا پڇ ڇو بڙو. ڇا جي لاء رکيو آهي؟ اهو انهيء لاء رکيو آهي ته مان ٿو چوان ته هيء پيڪي وڃي مان هن کي لک روپيو ڏيان. ها اهو انهيء ڪري ٿو چوان ڏيانس ته معنيٰ جيڪو آهي يڪو وئي ئي ناهي تقريبن ٻه سال ٿي ويا آهن نڀاڳي وڃي ئي نٿي هاڻي لک روپيو رکيو آهي بس هيء جيڪڏهن چئي ني ته مان پيڪي ٿي وڃان هاڻي جو هاڻي دريء مون ڪڍي ڪري ڏيندومانس خوشيون ملهائيندي ويندي باقاعدي اتي پنهنجي ڀينرن سان پنهنجي ڀائرن سان وڃي جيڪو آهي سو شاپنگيون ڪندي موج مستي ڪندي هيء اتي آزاد مان هتي آزاد ها اها ئي ڳالهه آهي نه ٻڌو هڪڙو منٽ ڪير آ؟ ها مان سوچان پئي ڪجهه ڏينهن امان جن ڏي وڃان. امان پوء ڳالهايانء ٿو. ها. ها الائي ڏينهن ٿي ويا آهن امي جن ڏي ناهيان وئي ادي به آئي آ سڀ آيا آهن. اڇا هڪڙو منٽ ڀلا. هو اهي ڏينهن منهنجا مولا توکو مان گهريا ها. مطلب توهان خوش ٿا ٿيو اگر مان گهر ڇڏي وڃان ٿي ته. نه گهر ڇڏي وڃڻ لاء نه مان کي دلي طور تي ڏک آ ته تون نه وڃ، پر هاڻي جيڪڏهن تون چاهين ٿي، اديء جن به آيون ٿي، امان جن به فونيون ڪيون ٿي ته پهريون اهي پوء مان. اٺن ڏينهن لاء وڃان ٿي. تون ڀلي ڏهه ڏينهن وڃ. ها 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 تون فڪر نه ڪر، منهنجو ٽينشن نه ڪر، منهنجي کائڻ پيئڻ جو به فڪر نه ڪر، ٺيڪ آ، تون الله جي آسري وڃ. توهان ڪجهه ڀلو ٿا. مان ڀلان ٿو؟ ها. ها هي چانهه جو ڪوپ ڀليم. نه توهان اڃا به ڪجهه ڀلو ٿا. اڇا اڃا ڀلان ٿو؟ ها. ها موبائل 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 ڀليم. نه اهو به نه توهان ٻيو ڪجهه ڀلو ٿا. اڇا مان سمجهي ويم بس سمجهي ويم هي مان کي جو مان توهان جو سدائين وزن کنيو آهي سامان کڻندو آهيان نه اچو هليا اچو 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 هلو هلو هلو. اتي وڃي ڳالهه ٻڌ مون کي وساري نه ڇڏجانء ڇو ٿي روئين مان سمجهان ٿو توکي ڏک ٿو ٿئي گهر ڇڏڻ جو ها نه تون پريشان لک روپيو لاء روئان ٿي لک روپيو ڪاٿي آ ڪهڙو لک روپيو جيڪو هاڻي جنهن پوء ويٺو ته مان پنهنجي وائيف لاء رکيو آ نو اهو ته فلم جي ڳالهه پيو ٻڌايان ساجوء کي سوري مان نٿي وڃان ڪاڏي به نه ويندين هتي ئي هوندم رک بيگ اوئي پاڙن پٽي هيڏي ڏيندومانء هيڏي آ. نه ويندم ڪاڏي به تي تنهنجي مٿان ۽ تنهنجن جي مٿان مڱ ويهي ڏريندم. وڏي ڪني آ ماکي ڪهڙي خبر. بس ابا اسان جا ڀاڳ اسان سان اهڙي آهي سورن ۾ قسمت.